اڙي ڪاڏي وئين؟ او يار ٽيڪ مان کي ڏئي ڪري پوء ٿو تون پڙهي ڪتاب. يار هيڏي هي شو اسان جو تمام ڀلو هليو، سٺو هليو تمام. ۽ هي فلم جيڪا ٺاهي سي نه بادشاهه، ٽائيگر بادشاهه به ڀلي هلي، بهتر هلي، سٺي هلي ۽ سٺو بزنس ڪري. باقي هي به پنهنجي ها معنيٰ صحيح پنهنجي حساب سان. بهرحال يار جيڪا مان هاڻي فلم ٺاهيان ٿو نه، هن فلم جي لاء مان کي گلزار ٻيا منهنجا ڪردار مون کي آهن پورا ٿي ويا آهن. منشي بابا جو توکي ڏنو آهي خبر اٿئي. ڪنهن جو؟ بابا جيڪو وڏيري جو منشي آهي اهو مان رول توکي ڏنو آهي خبر اٿئي، اهو تون منشي بابا وارو ڪري ويندين. هاڻي جيڪو مون کي مين ڪردار آهي ان جي تلاش آهي، ان کان سواء فلم ٺهندي ڪونه. مين ڪردار اهو آهي هاڻي مون کي هيري جو رول ڏيڻو آهي، جيڪو هيري جو رول ڪري معنيٰ اسان کي اهڙو ماڻهو هجي جنهن جو جيڪو آهي سو لڪ، جنهن جو جيڪو آهي فيس باقاعدي باڊي بلڊر، منهن موڪرو، وڏا وار، صفا زبردست قسم جو معنيٰ لڪ هجيس، هيرو ان کي ڪرڻو آهي. اهڙو ٻڌ چوندا آهن نه ته ٻير گهر ۾ هجي ته ٻير پٽڻ ماڻهو ٻاهر باغن ڏي هيڏي هوڏي هروڀرو دربدر نه ٿئي. جڏهن هيرو گهر ۾ اٿي ته ٻئي هنڌ ڇو ٿو ڳولين؟ هيرو گهر ۾؟ ها. ڪاٿي؟ مان جو آهيان. اڙي يار مان ڇا ٿو ڳالهايان تون ڇا ٿو ڳالهائين، اسان اڳي پريشان، اسان جي دماغ تي اڳي بوجهه آ. مان الائي ڪيترو جيڪو آ سو محنت ڪري ڪهاڻي لکي آ، ڏينهن رات هڪ ڪري توکي. شاهه رخ خان به جيڪو آ نه گهٽ بزنس ڪندو، منهنجي فلم ٺاهه منهنجي هيري سان مان هيرو هجان ته ڏس ڪيئن. نه اڳي مان هڪڙي فلم لکي هيم جنهن ۾ تون مان کي يڪا تنگ ڪيو هو ته هيرو ڪر هيرو ڪر، ها پوء توکي مان هيرو ڪيم، ڇوڪري تنهنجو منهن ڏسي زيرو ٿي وئي، وري موٽي ئي ڪونه، چي هن سان مان هاڻي گڏ گانو ڳايان، هن سان مان پيار ڪيان، انهي کان چي ٻڏي مران، ڪنهن کوهه ۾ ٽپو ڏيان، ڪنهن بجلي ۾ هٿ وجهان، ڪا زهر کائي چپٽي مران. ابا ڇو ٿو مان کي برباد ڪرڻ چاهين؟ هل يار ڇڏيس ته به هاڻي ڳالهه ڪر ته هيري جي هاڻي تلاش. ها ته هيرو مون کي اهڙو کپي، وڏا وار، منهن وڏو هجيس، باڊي بلڊر هجي، باقاعدي معنيٰ زبردست. هلڪڙي ڏاڙهي هجيس. آه واه واه واه. سنهڙيون مڇڙا هجنس، چپر هجنس. واه. هيرو هيرو اهڙو هيرو اهڙو هيرو. مان چوان ته لڌو اٿئي. وڏا وار مون کي به هڻ، ائين ڏاڙهي هلڪڙي مون کي به آهي. هن کي ته ڇڙو پنهنجي لڳي پئي آهي، ڇڙو پنهنجي لڳي پئي آهي. مان پريشان اڳي مان چوان ٿو ته مان کي هر ڳالهه وسري وئي آهي، ڇڙو مان کي هن فلم جي لڳي پئي آهي. هي ڏس ته سائين مان ڪهڙي محنت ڪري ڪهاڻي لکي آهي، پڙهي به اٿو پيا ڊائلاگ. ڪهاڻي ته ماشاءالله بڙي زبردست. ته هيري جو مان جيڪو رول رکيو آهي هن ۾ هيري جو جيڪو ڪردار رکيو آهي ڪهڙي قسم جو آهي ڏٺو اٿي؟ ٽي ڇوڪريون پيار ڪرنس ٿيون، ٽي ڇوڪريون پيار ڪرنس ٿيون، هڪڙي سان به پيار نٿو ڪري، ايڏو مغرور آهي، ايڏو سهڻو آهي. ٻن ڇوڪرين جو تون پيمينٽ ڪرين تنهن کان هڪڙي ڇوڪري مون سان هلي ويندي نه. اڙي جيترو مان پيمينٽ ڪيان ٿو ٽن ڇوڪرين کي نه اوترو فلم جو ڊمانڊ آ. اهو ڇوڪرو پيار نٿو ڪري معنيٰ ايڏو خوبصورت آ، حسين آ، ڇوڪرين کي لفٽ نٿو ڏي. ها تو تي ته هڪڙي به عاشق ڪونه ٿيندي، ڪار مار پوء خدا جي. هو جيڪا مان ڪراڙي رکي آ هڪڙي رول ۾ جيڪا مان هيري جي ماء ڪئي آ اها ئي توکي ڏسي الٽي ڪندي، وري ٻيا ڪيئن. بهرحال هاڻي اگر اهڙو ماڻهو آهي نظر ۾ ته مان کي ٻڌاء، نه ته پوء مان ڪهاڻي بند ڪيان ٿا. هيو هيو آهي آهي. آهي؟ ها. جلدي جلدي ٻڌاء جلدي ٻڌاء اڄ ئي ان کي گهراء. مان نمبر ڏسان ان جو آهي مان وٽ. اڇا. اسان جي پاڙي جو خوبصورت هيئن ڪر هيئن ڪر نوجوان. نمبر کي ڇڏ نمبر کي ڇڏ موبائل رک کيسي ۾ رک پاڻ وڃيس پاڻ وڃيس پاڙي جو ٿي نه پاڙي جو. پاڻ وڃي گهران وٺي ڪري هتي اچي مان وٽ پڄاء مان ان کي ڏسان هن جو روپ هن جو رنگ اگر اهڙو ماڻهو ملي ٿو وڃي اگر اهڙو ماڻهو تنهنجي پاڙي ۾ آهي ته ٻيو مان کي ڇا کپي تو سان منهنجو وعدو آهي ٻي فلم ۾ مان توکي هيرو ڪندم. هن کي مان ٽي ڇوڪريون ڏنيون آهن، توکي مان پنج ڏيندم. پنج ئي ڪراڙيون هونديون جيڪي نانيون ماسيون منهنجي بدران مان صفا ڇوڪريون هونديون. جلدي وڃي هن همراهه کي وٺي آ ته مان پنهنجي فلم کي رڪارڊنگ کي اسٽارٽ ڪيان جيڪو آ مان ڪردار پنهنجا ورهائي ڏيان. هي ڇا ٿو ڪري؟ اپ شاٽ. رڪارڊنگ ڪونهي اڃا، اڃا هيرو ڪونه مليو آ، اڃا ڪردار ڪونه ڏنا آهن ماڻهن کي، اڃا فلم شروع ڪونه ٿي آ، تون وڃڻ وارو هئين، ماڻهو وٺي وڃڻ وارو هئين، اهو همراهه وٺي هتي اچ ته پوء ڪم شروع ڪنداسين. ابا ڪهڙو؟ هڪڙو منٽ سائين هڪڙو منٽ آيو آيو آيو. وعليڪم السلام وعليڪم السلام. گلزار مان کي موڪليو هيو پوء توهان جي لاء چيائين ته ڪا فلم ولم ڪيو ٿا پيا. اڇا گلزار موڪليو اٿئي؟ اڇا مان پريشان ٿي ويم، مان چيم ته گلزار جيڪو مون کي ماڻهو چيو آهي اهو الائي ڪهڙي نه ڪهڙي قسم جو ههڙو اچي ويو آهي ته مان هن کي ڪيئن ڇڏيان. بهرحال توهان جي نالي چيو آهي نه بس پوء ته ائين سمجهه ته معنيٰ گلزار بلڪل رپئي جو رپيو سچي ڳالهه ڪري ويو آهي. توهان جو جيڪو هن مون کي تعريف ٻڌائي، جيڪو توهان جو مون کي هن لڪ ٻڌايو، جيڪو توهان جو مون کي هن پئس ٻڌايو، باقاعدي اها ئي شيء آهي توهان ۾. ته دراصل جيڪو احوال توهان کي ملي ويو آهي. هاڻي مان منجهو ويٺو آهيان، پريشان ويٺو آهيان. مان ايڏي محنت ڪري ڪهاڻي لکي آهي، فلم ٺاهي آهي. پريشان ٿيو ئي نه ني. اڇا اهو ٻڌايو. بس حڪم ڪيو مان کي ڪرڻو ڇاهي مان ٿو ڪري ڏيان. هيري جو ڪردار آهي. ها. اهو مان توهان کي ڏيڻو آهي ۽ جيڪو توهان جا بلڪل وار به وڏا سنجي دت جي ٽو ڪاپي آهي ۽ بلڪل توهان جو جيڪو آهي سو سينو چوڙو ڇاتي چوڙي آهي ۽ بلڪل جيڪو آهي سو باڊي بلڊر آهيو ماشاء الله ۽ توهان جو فيس بلڪل هيري وارو آهي. صرف هاڻي ڳالهه اها ٿي ماري ته توهان ڪڏهن فلم ۾ ڪنهن ڊرامي ۾ ڪم ڪيو آهي؟ مان؟ ها. مان کي وڏا وڏا فلم ملدا آهن مان جواب ڏيندو آهيان هي مڙئي گلزار جي ڪري توهان ڏي آيو آهيان. اڇا وڏا وڏا فلم ملدا آهن. ها. ڏٺو ناهي ڪنهن ۾ به مان. مان جواب ڏيندو آهيان نه. اڇا ڪندا نه آهيو ڪم. ڪندو نه آهيان. ها ان کي جواب ڏيندا مان کي جواب نه ڏجو مان ڏس سڪي سڪي ڪري مان هيء ڪهاڻي لکي آهي. توهان ٻڌايو ڪهاڻي پوء سوچون ٿا پيا ته. ڪهاڻي ۾ ٽي ڇوڪريون آهن ٽي ڇوڪريون توهان سان پيار ٿيون ڪرن توهان هڪ سان به نٿا ڪيو. مان سان ته 10 به ڪنديون آهن. 10؟ 10 به ڪرن مان جواب ڏيندومان نه ٻڌاء. اڇا فلم جي ڳالهه ٿا ڪيون هونء توهان کي کڻي 10 منهنجو مطلب آهي 10 توهان کي چاهينديون هونديون ته هاڻي بهرحال فلم ۾ توهان مين ڪردار جيڪو آهي توهان تي رکيل آهي توهان هيرو آهيو پهريون توهان جي جيڪو آهي سو پيار جي ڪهاڻي آهي اڌ فلم تائين پيار آهي ان ۾ ڇوڪرين جو ڪڍ توهان جي مٿان وار آهي توهان جو هردم انڪار آهي ۽ پوء اڌ کان پوء وري گنڊي جو جيڪو آهي سو وڏو هڪ ڌماڪيدار آهي. جيڪو اچي ٿو انٽري هڻي ٿو ۽ توهان جا سڀ فيملي ختم ٿو ڪري ٽئي ڇوڪريون کڻي ٿو وڃي توکي جيڪو آهي سو. اهو وري ڪهڙو ڪردار آهي ٽئي ڇوڪريون کڻي. گنڊو آهي نه سائين گنڊو آهي نه سائين گنڊو آهي ته ڪجهه به ڪري ٿو سگهي نه پوء ان سان سائين توهان ٻڌو نه سائين توهان ان گنڊي کي وڃي ڪري آخر ۾ ڇا ٿا ڪيو ها ان کي توهان پٽو وجهي ان ۾ ڳچي ۾ ڪتي وانگر روڊ تي گهيليو ٿا ماريو ٿا ڪٽيو ٿا الائي ڇا ڇا سڄي شڪارپور ۾ گهمائيندا وتوس ٿا آخر ۾ موڪارو ڪري گڏهه تي ويهايوس ٿا آخر ۾ ڦاٽڪ تي اچي ڪري ريل جي بند تي بيهايوس ٿا گاڏي اچي ٿي ريل اچي ٿي گايون هلي ٿي وڃيس توهان جيڪو آهي سو اهي ڇوڪريون پنهنجون ٽئي ڇڏائي ٽنهي سان شادي ڪندؤ قبول آ؟ سوچان ٿو. اڇا اها ڪرڻي ڪيئن آ فلم؟ ڪرڻي ڇا مطلب آ بس. مطلب اسٽوري نه ئي ڇا آهي؟ اسٽوري ته ٻڌائي مانو نه ڀاء هي مان ڪنهن سان متو آهيو مان ڪنهن سان اهڙو دماغ ڪيو مان هڪ دماغ هڻي هڻي ڪهاڻي لکي آ ايترو سمجهه. اسٽوري آ ٻڌايو ٿورو مان کي ڪهاڻي ٻڌايو. هاڻي مان کي هڪڙو ڪم ڪريو توهان پنهنجو ٿورو ڊائلاگ هڻي ڏيو مان کي ته مان ڏسان توهان ۾ اها شيء آهي ته پوء مان ڪم شروع ڪيان نه ته مان هتي ئي پنهنجي فائل بند ڪري ڇڏيان. هاڻي توهان کي ڇوڪري آئي آ توهان کي چئي ٿي مان توهان سان پيار ٿي ڪيان چونديون ته توهان کي ٽئي توهان کي انڪار ڪرڻو آ هاڻي ڇوڪري کي توهان انڪار ٿا ڪيو توهان اهو مان کي ايڪشن ڏيکايو ته ڪهڙي حساب سان. مان انڪار ئي نه ڪندم. بابا فلم ۾ ڪرڻو آ نه. نه ڪندم فلم ۾ به نه ڪندم. ڪهڙو ماڻهو آهي پوء بس فلم مان نه ڪندو توهان منهنجي فلم نه ڪندو. فلم ڪندم ڇو نه ڪندم مان ڪهاڻي ته ٻڌايو نه ڇا جي آ. اها ئي ٻڌايو سائين ڊائلاگ هڻي ٻڌايو نه هاڻي توهان وٽ ڇوڪري آئي آ توهان کي چوي ٿي مان توهان سان پيار ڪندي آهيان توهان انڪار ڪيئن ٿا ڪيو. مان انڪار نه ڪندم. سائين ڪرڻو آ نه فلم آ نه يار. مان نه ڪندم. اڙي هڪ بار توکي مان ڇا اها ڇوڪري ڏئي ڇڏيندم ڇا؟ ها. اڙي او فلم ۾ اداڪار آ اها پنهنجي فلم پوري ڪري هلي ويندي يار. ڪاڏي ويندي؟ فلم مان سان ڀري پوري هلي ويندي. بس يار هي ڪهڙو ماڻهو موڪليو اٿئي هن کي مان ڳالهه فلم جي ڪيان ٿو هي وري چئي ٿو ڇوڪري کي مان انڪار نه ڪندم هي وري ادا هٿ ٿو ٻڌانء هي ڏس منهنجو دماغ اڳي ئي گهڻو خشڪ ٿي ويو آ هيء فلم آ فلم ۾ سڀ ڪوڙ هوندو آ. اهو عشق اهو پيار ڪوڙ هوندو آ اهو ڪرائي جي ڇوڪري الله ري هي ڪيئن سمجهايان ٺيڪ آ بابا ٺيڪ آ پوء تون ڇوڪري کي انڪار نه ڪجانء پوء فلم ختم ٿئي پوء تون پيار ڪجانسين هاڻي اهو ٻڌاء هتي توکي انڪار ڪرڻو آ ڪيئن ڪندين؟ انڪار ڪيان؟ ها. اڙي انڪار ڪيان ڇو؟ الله ري الله ري ڪهڙو ماڻهو موڪليو اٿئي ماري بابا ري ڪا پاڻ پٽجيس گلزار کي جيئن چيم ته ماڻهو ته مان کي ڀلو لئي ڏنئي پر اهڙي ڪهڙو دماغ آ هن جو. ابا او سهڻا هٿ ٿو ٻڌانء ٻانهن ٿو ٻڌانء وري منهنجو ٿورو خيال ڪر جيڪا مان ڳالهه ڪيان ٿو ان کي سمجهه. مانکي تون سڄي اسٽوري ٻڌاء پوء وري. اسٽوري اها آهي توهان هيرو آهيو هيري ۾ فلم ۾ ٽي ڇوڪريون آهن. اهو اها نه ٻي اسٽوري جيڪا فلم جي آهي. ها فلم جي اهي ٽئي ڇوڪريون توهان سان پيار ڪنديون آهن. اهي ڪنديون آهن. اهي توهان کي انڪار ڪرڻو آهي. ناهي ڪرڻو انڪار مان ڇو ڪيان. اڙي فلم ۾ انڪار ڪرڻو آ يار انڪار ڪرڻو آ. نه ڪندم نه ڪندم مان هل. باقي ڇا ڪندي ڪهڙو مڪارو ڪندي شادي ڪندي تون هن سان شادي ڪندي. نه شادي ڇو ڪيان اڳلي پيار ٿي ڪري هن کي مان ڌوڪو ڏيان ڇو. ابا ابا آخري دفعو سمجهايان ٿو. جو سمجهه ۾ اچئي ٿو ته ها، جو نٿو سمجهه ۾ اچئي ته وڃ مان کي ٻيڙي هروڀرو چريو نه ڪر مان چريو ٿي ويندم. هڪڙي فلم ٺاهيون ٿا، فلم ۾ تون هيرو آن، توکي مان جيڪو آهي سو مونکارو ڪيان ٿو اهو ته مان ٽي ڇوڪريون به آيون آهن فلم ۾ مان ڪرائي جون آنديون آهن 10 10 هزار روز وٺنديون. هاڻي اهي ٽي ڇوڪريون توسان هو ڪرن ٿيون هو هو سمجهين ٿو نه هو باهه لڳيس نالو نه کڻ وري تون پوء انڪار نٿو ڪرين توسان هو ڪنديون تون به هو ڪندين پر توکي هو ڪرڻو آ. ڇا هو ڪرڻو آ؟ خير ٿئي ٿي. توکي جواب ڏيڻو آ. هه؟ مان کي نه فلم ۾ ڇوڪرين کي جواب ڏيڻو اٿئي. ڇو جواب ڏيان نه ڌوڪو ڪيان؟ ابا هل ڇڏيس. ڇڏيس هن کي، گنڊي کي ماريندين؟ هه؟ گنڊي کي ماريندين؟ ڇو مان ظلم ڪيان؟ پاپ مان زندگيء ۾ نه ڪيو آهي اهڙو ظلم. ابا هي ته نيڪ نمازي آ. ها. مسجد مان اٿي هلي آيو آهيان. ها نه. ابا تون وڃ گهر. مان وڃي مال سان ڪو سودو سود گهر وٺي ڏي. نه ڪرائيندو؟ نه فلم مان نٿو ڪيان. باقي سڀ ڊائريڪٽر ائين چوندا آهن. ها. تڪ تي توهان چئو پيا معنيٰ مان ڪنهن به فلم ۾ ڪم ناهي ڪيو. تون جواب ڏئي ڇڏيندو آهين. نه نه تون جواب نه ڏيندو هوندين اهي توکي جواب ڏيندا هوندا. اهي توکي ڌڪا ڏئي ڪڍندا هوندا. ايڏو تون دماغ مٿو هڻائيندو هوندين ۽ مان رات ڏينهن محنت ڪري لکي آ، ها تون هن تي جيڪو آ سو قدر نٿو ڪرين، خيال نٿو ڪرين. نه ڌڪ نه، ڌڪ نه ڌڪ جو ڪمزور آ، قرآن تي ڌڪ جو ڪمزور آ. ٽيم ضايع ڪري ٿو منهنجو.